بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، سورہ یوسف 9 رکوع ہم نے مکمل پڑھ لیے ہیں۔ اس سبق میں ہم سورہ یوسف کا رکوع نمبر 10 شروع کر رہے ہیں، تو آئیے آپ بھی میرے ساتھ پڑھنے میں شامل ہو جائیں۔ یہاں سے رکوع نمبر 10 شروع ہو رہا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَلَمَّا اسْتَيْأَسُوا فَلَمَّا اسْتَيْأَسُوا منه خلصوا نجيا خلصوا نجيا قال كبيرهم ألم تعلموا ألم تعلموا أن، یہاں پر غنہ ہوگا، أن أباكم أن أباكم قد أخذ عليكم موثقا من الله قد أخذ عليكم موثقا من الله ومن قبل
ما فرطتم ما فرطتم في يوسف في يوسف في يوسف فلن أبرح الأرض فلن أبرح الأرض حتى يأذن لي حتى يأذن لي أبي حتى يأذن لي أبي أو يحكم الله أو يحكم الله لي وهو خير الحاكمين وهو خير الحاكمين ارجعوا ارجعوا إلى أبيكم ارجعوا إلى أبيكم فقولوا يا أبانا فقولوا يا أبانا إن ابنك سرق إن ابنك إن ابنك सराप औफ को साकिन कर देंगे वक्त की हालत में सराप वमा शहीदना वमा शहीदना इल्ला बिमा अलिमना वमा शहीदना इल्ला बिमा अलिमना वमा कुन्ना
وما كنا للغيب حافظين للغيب حافظين واسأل القرية التي واسأل बिलाम को इस लाम के साथ मिलाएंगे वस अलिल क़रियतल्लती वस अलिल क़रियतल्लती कुन्ना फीहा والعير التي أقبلنا فيها أقبلنا فيها وإنا لصادقون وإنا لصادقون قال بل قال بل سولت لكم قال بل سولت سين واو زبر سو واو زبر وا سولت لكم أنفسكم أمرا أنفسكم أمرا فالصبر جميل عسى الله أن يأتيني यहाँ पर इदगाम होगा हमजा नून या जबर ऐ या हमजा जबर या ऐ यानी ऐ यानी बिहिम जमीआ जमीआ इन्नहु हुवल
هو إنه هو العليم الحكيم عليم الحكيم وتولى عنهم وتولى عنهم وقال يا أسفا وقال يا أسفا على يوسف وابيضت واو بعد الواو يا ضاد زبر يض ضاد تا زبر ضد وابيضت عيناه من الحزن عيناه من الحزن فهو كظيم فهو كظيم قالوا تالله قالوا تالله تفتح تفتح تالله تفتح تذكر تذكر يوسف تذكر يوسف حتى تكون حردا حتى تكون حرضا أو تكون من الهالكين من الهالكين قال إنما أشكو قال إنما أشكو بثي قال إنما أشكو بثي وحزني إلى الله
इल्लल्लाहि व अअलमु व अअलमु मिनल्लाहि व अअलमु मिनल्लाहि मा ला तअलमून मा ला तअलमून मा ला तअलमून या बनी यذهबू ये बनी या मुशद्दद बुलदाल के साथ जो साकिन है इसके साथ मिलाएंगे यानी या खड़े जबर या बा जबर बा नून या जिन्नी या दाल जबर या बनी यद या बनी यذهबू या बनी यذهबू فتحسسوا فتحسسوا من يوسف من يوسف وأخيه من يوسف وأخيه ولا تيأسوا ولا تي تا या जबर तई वला तयअसू मिर रौहिल्लाह मीम नून वाजिर मिर रा वाव जबर राउ मिर रौहिल्लाह इन्नहु ला ययअसु यहाँ पे देखें ये लफ्ज है तई आसू और ये है यई आसू यई आसू यहाँ पे सीन को लंबा करेंगे क्योंकि हुर्फ मद्दा है इसके साथ वाव और यहाँ पे सीन को लंबा नहीं करेंगे क्योंकि इसके ऊपर हरकत है यानी पेश यई आसू मिर रौहिल्लाहि यहाँ पे भी है मिर रौहिल्लाहि मिर रौहिल्लाहि इल्लल कौमुल काफिरून इल्लल कौमुल काफिरून फलम्मा दखलू अलैहि फलम्मा दखलू अलैहि क़ालू या अय्युहल अज़ीज़ु या अय्युहल
अय्युहल अजीजु मस्सना मस्सना व अहलना दुर्रु व अहलना दुर्रु। दो को दुआ मुशद्दद के साथ मिलाकर पढ़ेंगे, फिर दुआ मुशद्दद को राय मुशद्दद के साथ, यानी रा मुशद्दद है इसके साथ मिलाकर पढ़ेंगे। व अहलना दुर्रु वजिना वजिना बिबिदाअतिन मुज़जातिन बिबिदाअतिन मुज़जातिन फ़अौफ़ लना फ़अौफ़ लना फ़अौफ़ लना फ़अौफ़ लना الكيل फ़अौफ़ लना नून लाम ज़बर नल लना الكيل वतसद्दक़ वतसद्दक़ खौफ साकिन है वतसद्दक़ अलैना वतसद्दक़ अलैना इन्नल्लाह यजज़िल मुतसद्दिक़ीन। इन्नल्लाह यजज़िल मुतसद्दिक़ीन। क़ाल हल अलिमतुम मा फ़अलतुम। क़ाल हल अलिमतुम मा फ़अलतुम बियूसुफ़। अलिमतुम मा तुम मा, दो मीम है, एक को पढ़ेंगे गुन्ना करके, दूसरी को छोड़ देंगे। अलिमतुम मा फ़अलतुम बियूसुफ़ व अख़ीही इज़ अंतुम जाहिलून। इज़ अंतुम जाहिलून। क़ालू
أئنك قالوا أئنك لأنت يوسف لأنت يوسف قال أنا يوسف قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا قد من الله علينا إنه من يتق إنه من يتق ويصبر فإن الله لا يضيع فإن الله لا يضيع أجر المحسنين أجر المحسنين قالوا تالله قالوا تالله لقد آثرك الله لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين قال لا تثريب قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم يغفر الله لكم وهو أرحم الراحمين أرحم الراحمين
اذهبوا بقميصي اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأتي بصيرا اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأتي بصيرا أبي يأتي بصيرا وأتوني بأهلكم أجمعين وأتوني بأهلكم أجمعين सामीर मुकरम सूरह यूसुफ के 10 रुकू यहाँ पर मुकम्मल हो गए हैं। उम्मीद करता हूँ कि आप इसको गौर से सुनेंगे और याद करने की कोशिश करेंगे। अल्लाह रब्बुल आलमीन हमें कुरान करीम को सीखने की, समझने की और इस पर अमल करने की तौफीक अता फरमाए। आमीन सुम्मा आमीन। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون